اے جیڑھی بیسٹ انجوز ہے جناب، اے ملیکھی دے وچ آ کے ٻہہ کے ساکوں موٹر سائیکلاں دے تھݙے ݙے کے پٹرول سڑوا سڑوا ول آئی ہے۔ ساکوں انہاں کہ کل آوائے تہاکوں بھڑکی نال لکھیسوں، بھڑکی کول بغیر ولا جیڑھے انہاں کہ بھڑکی تے اساں انہاں کوں ملیا، انہاں کہ جھوک ممدو نال تہاکوں لکھیسوں۔ جھوک ممدو تے جیڑھے ڳئے انہاں فارم پاڑ کے گݙیاں تے ٻہہ کے ٹر کے لڳے ڳئے، انہاں کہ تہاکوں اساں مڑی لکھیندے نہ، تساں لکھے ڳئے وے۔ اے اتھاں جتھاں ٻیٹھے رہن، جھوک گاݙی ممدو دے نال، ساݙے نال لمے پاسوں جھوک لیلی ہے، اوندے وچوں ساݙا ہک بندہ نہیں لکھیا ڳیا، جو ہک بندہ لکھیا ڳیا ہووے بھئی او یکی ون ٹو آل رہ ڳئی ہے۔ اتھاں انہاں کوئی ڳالھ ہی نہیں کیتی، نہ لکھے نے، نہ آئن، نہ کوئی اڄ تک آئے۔ بیسٹ انجوز جیڑھی ہے، اے گاݙیاں آلی جھوک تے ڳئن، کوئی تھوڑے گھر لکھے نے، باقی ملیکھی ٻیٹھے رہن، سیاستاں دی جھاہ تے ٻہہ کے لکھیندن۔ ساݙی جھوک ہے لیلی، ساݙے وچوں انہاں کوئی بندہ ہی نہیں لکھیا تے نہ اے اتھاں آئن۔ کہیں بندے کول اے جھوک لیلی دے اتے نہیں آئے۔ اے سیاستیاں کول ٻہہ کے روٹیاں کھا کے اتھائیں لکھیندے تے پچھوں تے ولے ڳئن۔ ساݙو اتھاں آون، انہاں دا حق بݨدے، آ کے موقع ݙیکھن، موقع دے اتے ݙیکھ کے لکھن ہی سہی تے جیڑھے بندے ڈھٹھے پئن انہاں کوں ݙیون ہی سہی۔ اے اتھاں کوئی بندہ ہی ساݙے کول نہیں آیا تے نہ جیڑھا ہے نا ساکوں آ کے کوئی لکھے نے یا ݙتے نے۔ بھڑکی تے آئے ٻیٹھے ہن، ہکی جھاہ تے ٻیٹھے رہن، اتھاں اساں ڳئے ہیں، انہاں ساکوں آکھیا اساں جھوک ممدو تے آندے پئے ہیں، تہاکوں سبھائیں اتھائیں لکھیسوں نال۔ ولا ٻئی ݙیہاڑے جھوک ممدو تے آئن، جلے جھوک ممدو تے اساں ڳئے ہیں، اے اتھوں ولا پچھوں تے ولے ڳئن، انہاں کہ سبھائیں اساں تہاݙو ول آسوں۔ اڄ 15، 20 ݙینہہ گزر ڳئن، اوندے بعد اے ساݙے تک حالے تک کوئی بندہ ہی نہیں آیا۔ بیسٹ انجوز جیڑھی ہے، او اے لکھݨ جھوک گاݙیاں آلی تے نہیں آئی۔ او ملیکھی ٻہہ کے لکھدے رہ ڳئن، بلکہ جھوک ممدو گاݙی ہے، انہاں جھوک ملیکھی لکھ ݙتے۔ جھوک ملیکھی جنہاں لکھے، ملیکھی دا ہک دیوار ہی نہیں ڈھٹھی، بارش نال کوئی ڈھٹھی ہے تاں پتہ نہیں ڈھٹھی ہوسی۔ باقی جیڑھا ہے ملت ملاحظہ چلدا رہ ڳئے، جنرل کونسلر انہاں دے اڳوں بھڄدے رہ ڳئے، انہاں ایہو کیتے، انہاں کوں روٹیاں کھوائن، انہاں کوں انڈے کھوائن، انہاں نال ٻہہ کے انہاں دے گھر لکھن، انہاں دیاں فیملیاں لکھن، کیونکہ انہاں اتھاں ٻہہ کے روٹی موٹی کھادی ہے کہ دیسی ککڑی انہاں کھوائن، کوئی انڈے کھوائن، پتہ نہیں جیسے وی کھوائی ہے انہاں کوں۔ انہاں جھوک ممدو گاݙی تے آ کے اتھاں نہ سروے کیتی ہے، نہ انہاں لوکاں کوں انہاں ݙٹھے، نہ انہاں دا انہاں درد ونڈائے۔ چھوڑ ڳئے، منہ ملاحظہ چلدا رہیا سیاسیاں دا۔ اساݙا وستی خان بہادر دی گھر ہے، موقع تے آ کے ݙیکھ سڳدے ہن۔ ایں سمجھ اساݙا جو ہے نا، اتھاں نہیں لکھا ڳیا، ہݨ ہی ڈھٹھا پیا ہے نا۔ اساݙا نہ فارم اے پُر کیتا نے، نہ جو ہے نا، اتھاں کمپیوٹر دی، نہ اڄ چیک کر آئے۔ مہربانی کر کے جو ہے نا، انجوز دا جیڑھا افسر ہے نا، آ کے خود انہاں کوں بھیجے، غریب بندیاں کوں واپس لکھے۔